چیئرمین پی ٹی آئی عمران خان کال سرا درندارگی واسا بنجاہی دارالحکومت اسلام آباد ہزاراں کنٹینر سرکنک بوتگند آلانی ردا اسلام آباد پولیسا یازدہ چا گیش کنٹینرز یکجا کتگند بونچین ردا گمان کنک بوگا ہند کے عمران خان زد ہی درنا ہے کالا دند پمشکا بنجاہی سرکارا وتی تیاری بندات کتگ ای نیاما اسلام آباد دروہیں اسکول و کالجاں موکلہ حبیت چکاس ہم محتل کنک باں اسلام آباد پولیسا 205,000 گیش اہلکارانی نفری دیگ بیت جبکہ 50,000 ربر تیر ہم یکجا کتگند سیکیورٹی ادارہ 60,000 چے گیش ارسی گیس چل دیگ بوتگند اشیا ہوار دا ڈرون ہم دیگ بیت ای ڈرون مظاہرینانی سرا ارسی شل دور دے گا کارمرز کنک باں بونچین ردا ای درنہا بیسوب جوڑ کنگے واسطہ ہو انگامہ ہارائی دارگے واسطہ دا ہیلیکاپٹر ہم کارمرز باں جبکہ درنا ہے مالی کمک دیو کی فائنینسر ان دستگیر کنگے واسطہ یک لسٹی گشینک بوتگ اگا بنی گالہ چا درنا ہے کال دیگ بوت گوڑا بنی گالہ سب جیل جوڑ کنک بیت و عمران خان ارسٹ کنک بیت وش نیوز اسلام آباد